نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كادوا ليفتنونك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا۔ پارہ نمبر 15 سورہ بنی اسرائیل، رکوع نمبر 8، آیت نمبر 73، 74، 75، 76 اور 77۔ وَإِن كَادُوا، اور یقیناً قریب تھے، یفتنونک کہ بہکاوے تمہیں، عن الذی اس چیز سے، اوحینا الیک کہ ہم نے